توهان کي ملندا آهن، تڪليف توهان کي ملندي آ، توهان جي ڏکن تڪليفن کي پنهنجو ڏک درد سمجهندو پيو آ. پاڪ نبي منهنجو محمد ٿو فرمائي، رات ٿي وڃي، سج لهي وڃي ته ننڍا ننڍا ٻار گهرن کون ٻاهر نه ڪڍو. ٻچن تي ڪنٽرول ڪيو. اسان ڄڻڻ جا شير آهيون باقي شورا ڪنٽرول ۾ ڪونهن. آهي ڪي ناهي؟ امام الانبياء محمد مصطفيٰ صلّي الله عليه وسلّم جا جملا منهنجي سائين فرمايو، حضور فرمايو، جڏهن رات جو ٽيم ٿي وڃي، سج لهي ويو، حضور فرمايو، پنهنجي ٻچن کي ٻاهر نه ڪڍو، آقا وجه ڪهڙي آ؟ جواب ايندو پيو آ، جڏهن سج لڳي ويندو، رات ٿي ويندي، موذي جانور به نڪرندا، وسون به نڪرندا، نانگ به نڪرندا، گدڙ به نڪرندا، متان توهان جي ٻچن کي تڪليف نه اچي وڃي. آقا ٻچا ته اسان جا آهن. جواب ايندو پيو آ، ٻچا توهان جا آهن پر فڪر مان محمد ڪريم کي آ. ڇو ته رب ٿو فرمائي، اها منهنجي نبي جي خوبي آ، توهان جي ڏکن، تڪليفن، دردن کي پنهنجو ڏک، تڪليف، درد سمجهندو. بلند آواز سان ۽ ٻئي.